مساء الخير عليكم. جيناكم اليوم فيديو جديد. الفيديو تاع اليوم يهضر على تيبازا، واحد الحانوت راهو في لا بيتونيير تاع تيغوار اي باتريمون، تو سكي تراديسيونيل بيان سور في على مان. راكو تشوفوا لهنا في الحوفات اوليو باش يرموهم يديروا لهم اون سكوند في، يخيطوهم يدوهم سو فورم دو بوف دو كوسان اي سي بو. لهنا ثاني راكو تشوفوا واحد المريفعات، هذاك فنيق ثان زمان ما كانش دار ما كانش فيها فنيق. لو ديسان في علامة فوالا تو سكي تراديسيونيل. ودوك نشوفوا ندخلوا لداخل عند وثيق. Il va nous expliquer exactement les produits اللي عنده. C'est des produits naturels. تفضلوا معنا نشوفوا. السلام عليكم. فوالا هادو سي دي برودوي تاع تالا. فوالا عندكم هذه سي لا طوماط سيشي او سولي. هذه لي سيشي او سولي ومن بعد يديروها دون دو لويل دوليف وينبوطيوها افيك لي ميزور دو سانيتير. هذه سي الهريسه بربر. هذه elle est cuite au feu de bois. Elle est très bonne aussi. وهذا c'est le pesto. C'est une recette italienne. Elle est faite à base de basilic, هو الحبق, les pignons de pain, هو السقوقو, ou quelques ingrédients, ويديروها l'huile d'olive. C'est bon pour les poissons, pour les pâtes, etc. C'est des olives de Sig, la Siglas. كاين l'olive verte, كاين variante, كاين هذه à la grecque. مخدومة بزيت الزبوج والزعترة. فوالا. وهذا سي دي زيبيس. لهنا سي دي زيبيس، سي دي زيبيس. هادو كاين لاي، كاين لاي سيشي، كاين لونيون، كاين الشربة. فوالا. هذا سي دو كافي دو نوايو دو دات torréfié. C'est une recette hollandaise créée pendant la Deuxième Guerre mondiale. Voilà. وهذا c'est du beurre d'arachide. هذا c'est plein de fibres. Magnésium, potassium. نروحوا هنا عندنا سي لو ميل. هذا تاع الكاليتوس اللي على السالة. هذو يخلطوه كيما الدراري يديروا لهم افيك، يعطيوهم يشربوا اون كويغ لو ماتان وليكور في الليل. هذا سا بريفيان لا تو. وهذه عسل تاع لو جوجوبي، السدرة. فوالا. هذه سي لا ميلاس دو خروب. هذه سي بون بور لاباري ديجستيف، سا ريغول لاباري ديجستيف. وهذه كيف هذا سي لا ميلاس تاع لا كان سكر. هذه سا ريغول لانيمي اللي عندهم لانيمي. هذه سي لا كونفيتور دو دات. وهذه كونفيتور de figue. Voilà, c'est les différentes épices. Voilà. Avec c'est une sauce tomate. Cuite au feu de bois. Kif, naturel. Voilà, c'est des piments forts, piments de Cayenne. هذا المحلبي. هذا طمينة تاع المايس. وكاين تاع البليدور. هذه سي دي زيدغولا تاع فلور دورانج. هذا مقطر دون دي زالومبيك تاع النحاس، مقطر يعيطولو. هالعام كانت موفيز سيزون ما ديناش منه بزاف. وهذو سي دي زيبيس كيف تاع تلمسان. كاين pour tous les plats. كاين لي بوافغي، كاين شوربه، كاين حريره، كاين بولي اكسيتيرا. سي تلمسان. هذا كيف سي دي زيبيس واحد اخرين. سي لي ميم سي لي ميم اللي شفناهم قبيلات بصح دون دي غروند بواط. هذاك ما كان. هذه سي اون ويل دو ماساج مخدومه بالقرنفل. مليح اللي عندهم ستار اللي كيما لي روماتيزم ولا سي ان انتي انفلاماتور القرنفل. وهنا عندنا لي ديفيرون لارجيل. عندنا بلانش، عندنا روج،
عندنا jaune et verte. كاين pour les peaux sèches la blanche, rouge pour les peaux grasses, والاخرين c'est pour les peaux mixtes. وهذا c'est un gel douche مخدوم بالhuile de graines de figue de Barbarie ou l'huile de rose. كيف هذا خدمناه sur commande. Voilà. هذه l'huile essentielle de romarin. Ah, le romarin. Voilà, l'huile de massage tissu profond, stimulante à l'huile. Pardon. هذه الصابون تاع الزيت تاع l'huile de lentisque اللي هو الذرو. هذه c'est un cicatrisant régénérateur efficace les jambes lourdes كيف مليح. هذا savon au miel naturel. Il purifie, il hydrate, il régénère la peau. Les points noirs ou l'acné. هذا carotte et miel. Fait la carotène, c'est un oxydant, vitamine E et antibactérien. هذا مخدوم بالhuile de graines de figue de Barbarie. La graine de figue de Barbarie, il faut 1 tonne de fruits باش نحيو منها 30 كيلو تاع لو grain باش نديرو 1 litre. Elle est plus chère que l'huile d'argan. هذا c'est un anti-ride, il hydrate la peau, il élimine les impuretés, c'est un lifting. وهذا c'est clou de girofle. هذا كي ديك الزيت اللي شفناها من قبيلك. هذا il faut pas l'appliquer sur le visage. هذا مليح لي زارتيكولاسيون يخليو يديروا الصابون يخليوه 5 مينوت ومن بعد يغسلوا لو تياد. فوالا زيدوا هذا سي لا سير دافري. هذا فيتامين A مليح لاكني مليح لي بوان نوار. il purifie, il hydrate et régénère la peau. هذا النيجل et propolis. النيجل يعيطوا الحبة السوداء. هذا c'est un régénérateur de la peau, il atténue les rides. Le propolis c'est un antibactérien. Le propolis c'est la culture de la ruche تاع النحلة. هذا ملي c'est un antibactérien مليح l'eczéma ou les mauvaises odeurs. هذا curcuma. هذا مليح هذا c'est anti-tache ومليح لاكني ومليح البسوريازيس كيما نقولوا حنا الحزازة. فوالا نعاودو نوليو لهنايا. هذه c'est une crème curcuma, l'huile essentielle de lavande. هذه مليحة لي طاش تاع لا بيغمونطاسيون دو لا بو. مليحة لي طاش نحي لي طاش. وهذه c'est une crème anti-ride anti-cerne مخدومة بالسم تاع النحلة بلا ما يقتل النحلة. c'est une nouvelle technique. والhuile essentielle de lavande. وعندنا هذه كيف c'est une crème كيف مخدومة artisanellement. هذه مليحة لي جيرسور تاع اللي عندهم رجليهم في القن من تحت. فوالا. وهنا وزافي هنايا عندكم لي زويل اسونسيال. les huiles essentielles pressées à froid. كاين l'amande douce. هذه l'amande douce. هذه l'amande amère. هذيك l'huile d'amande douce. هذه مليحة كونت لي فيرجيتور فيها لا فيتامين A ومليح l'élasticité تاع لا بو. فيتامين E réparation cellulaire. فوالا. وكاين l'huile de nigel اللي قلنا الحبة السوداء. هذه كيف يعطيها الويل تاع الفراعنة. مليحة اللازم لانفيكسيون لي شوفو لا بيرت دو بوا لا ديجيستيون و تريتمون تاع لا ديابيت. وهذه l'huile de sésame. Semsem. C'est un antioxydant, il nourrit, régénère la peau et assainit la peau كيف c'est un cicatrisant. كاين l'amande amère. هذه وراهي. هذه مليحة pour le contour des yeux ou le vieillissement cutané تاع la peau c'est-à-dire elle atténue les cernes, c'est un anti-tache, anti-pigmentation et anti-pelliculaire. وهذه la carotte. La carotte معروفة فيها la carotène. c'est un masque كيف و هذه مليحة في الصيف كيف تخرج لك اون بو شابة مع البرونزاج ايتو. فوالا هذا هو. وهادو سي دي زويل اسونسيال. كاين تاع ليكاليبتوس.
هذا يديروا dans une goutte dans un diffuseur de 2 gouttes et ça parfume à la maison. عندنا هذه وعندنا تاع لا لافوند. فوالا هذا ما كان. لافوند هذه مليحة للشعر سي يوزاج كوسميتيك اي كونسوماسيون. كيف فوالا. وهذه سي لي زيدرو دو روز كيف مقطر دون فاسون تراديسيونيل في لي زالومبيك تاع النحاس كيف يوزاج كوسميتيك مليح لي شوفو لو فيزاج اي كونسوماسيون. فوالا كيف كاين سي ان ديماكيون كيف كاين نسا يديروه كوم ديماكيون. فوالا والسلام عليكم. Et voilà, رانا كملنا التحويصة عند واتق. N'hésitez pas de le visiter bien sûr. ولا عجبكم لا فيديو ديروا لنا جيم et abonnez. Salut.